هلندي هل، هلندي هل ڌوتي، هلندي هل. ها ها، مان ته هلان ٿي، پر جنهن وڏيري ڏي هلين ٿو اهو سڃاڻئي به ٿو يا بس ائين بس انڌ ته نڪري پيو آهين. ٻڌو اٿم وڏيرو تمام رحم دل آ، ماڻهن کي پاچڪا ڀري ٿو ڏئي، اسان به اميد ڪري هلون ٿا. ڪمدار! جي ڀوتار! ڪمدار! ڳوٺ وارن کي راشن سڄو ڏئي ڇڏيئي جا؟ بابا جن جن جا لسٽ ۾ نالا ها، جن جن جي نالي توهان چيو هو، سڀن کي گهر ويٺي پهچايو آهيان بابا ڀوتار. صحيح ٻڌاء. صحيح پيو ٻڌايان بابا. اڙي! پوء سڀني کي پهچائي ڏي ته هن مهل هي ڪير پيا اچن پريان؟ هان! ها هي کبڙ خان آ ڀوتارو کبڙ خان آ پرين ڳوٺ ۾ ويٺو آ اسان جي. کبڙ؟ ها ها بابا هي پرين ڳوٺ جو آ. بابا مون کي به هروڀرو ٿا توهان وٺي هلو مون کي به توهان پاڻ سان گڏ خوار ٿا ڪيو راشن جي به پڪ ناهي. اڙي بس ڪر ڇورا تون به خوار ٿو ٿي ڇورا وڏيري ته چڱا ڀلا ماڻهو پيا اچن هي به معتبر خوار ٿو ٿئي. ڀوتار رموء جي بادشاهيء جو خير. خير بابا خير. ڪيئن اچڻ ٿيو آ بابا؟ وڏيرا غريب آهون مدد ڪر ڪو اسان کي به امداد ڏي. ڀوتار اسان تنهنجو وڏو نالو ٻڌي آيا آهيون. اسان پرئين ڳوٺ ۾ رهندا آهيون ۽ اسان توڏي وڏي اميدن سان آيا آهيون. ڳوٺ جو چڱو آهين اسان جي مدد ڪر. اڇا اڇا تان معنيٰ هن پرئين ڳوٺ جا آهو. صحيح صحيح ڪمدار. جي ڀوتار. غريب ته مون کي لڳن ئي ڪونه ٿا. ائين نه ته ڪٿي هران پئي ڪري مڙئي اسان مان وڏو مال ٿا ڪڍن. ڀوتار مون کي لڳن ته چچ غريب ٿا پر مان ذميواري نه کڻندس مان نه چوندوسانس ته ڪو راشن ڏيون. هن واري رن به بدافعالي آ. ڪپڙا به ڦاٽل اٿس. ها ڏسان پيو. پوء ڏي حال احوال ڇا صلاح اٿئي ڀلا؟ ڀوتار توهان جي مرضي آ. ڪهڙو ڳوٺ؟ پريان گلڻ خان ڳوٺ جا آهيو توهان؟ ها وڏيرا ها، گلڻ خان جي ڳوٺ جا آهيون. وڏيرا توکان امداد وٺڻ آيا آهيون. ٻيو هاڻي بيادري يا مائٽي مٽي توسان ڪونه ڪرڻ آيا آهيون. جيترو ٿي سگهي اسان کي امداد ڏيو، مهرباني ڪيو. اڙي هوء، برادريء جهڙو تون اسان جهڙو آهين به ڪونه. اهو ڳالهائين ڪيئن ٿو؟ ڪمدار! ها ڀوتار. آيو به اسان جي در تي وري داٻا به اسان کي ڏيو. راشن وٺڻ آيو آهين يا غنڊا گردي ڪرڻ آيو آهين؟ وڏيرا بابو ته صحيح ٿو چوي. توهان کي اگر راشن ڏيڻو آ ته ڏيو نه راشن. وڏيرا راشن ڏيڻو اٿئي ته ڏي. اي انهن مان آيو آهين ڇا؟ ڳالهاء ته سهي. ڪمدار. جي ڀوتار. ڏس راشن هيڏانهن پريل اٿئي ڪنڊ ۾ اهو هنن کي آڻي ڏين. غريب هن. حاضر ڀوتار. يار خبر ڪانه جيڪو توسان کليو ڳالهايو معاف ڪجان ٻيلي پر اسان آهيون ٿورا اسان جي اها ليول آ. ڪا ڳالهه ڪانهي وڏيرا. تنهنجي پرڪارن مان خبر پئجي تون ڪهڙي ليول جو آهين. بس هاڻي بس. هڪ ته ويچارو مدد پيو ڪري وري تون اڃا ان کي اکيون ٿو ڏسين. ڀوتار، راشن آندو آ بابا، پنهنجي هٿن سان ڏيوس. اي، چيم ئي ڪنڊ مان ننڍي ٿيلهي کڻي آ، تون وري وڏي ٿيلهي کڻي آيو آهين. بابا اچي، پاء اٽي جو اٿو، بس دعا ڪجو، بس دعا ڪجو. گالي نهين دينا. فيملي فيملي ديکتي هي ورنه مين ايسي ايسي گالي دون ايسي ايسي گالي دون نا زندگي ڀر ياد رکين.